Je crois que j'ai vu des bons arbitrages ici avec des bons arbitres que j'ai eu ici. C'est quelque chose que normalement m'a impressionné d'une très bonne façon. Regarde un petit peu les matchs qu'on a fait et je crois qu'il y a toujours donc des bons arbitres. أبرز المنتقدين لأصحاب البذلة السوداء هم رؤساء الأندية والتي كانت آراؤهم مختلفة حول مردود الحكام. المسيرين تاع الأندية اللي لازم يكونوا عندهم تسيير نظيف يخموا شالونج في الرياضة اللي يحب يربح يربح في كرة القدم وفي الميدان ماشي عن طرافير الحكام ولا طرافير أغواء الحكام ولا أغواء بعض الأطراف اللي تقدر تأثر في النتائج تاع المقابلة. Vous avez des clubs qui demandent le report le changement d'arbitre, on leur donne. D'autres qui demandent le changement d'arbitre, non seulement on ne leur donne pas, mais on ne leur répond même pas. وحتى نتحقق من الأمر تنقلنا إلى مقر الفيدرالية الجزائرية لكرة القدم حيث استقبلنا خليل حموم رئيس لجنة التحكيم والذي عاد بنا إلى كواليس تعيين الحكام. Utilisation des arbitres sans arbitre directeur, première journée, هاو le match, هم les rencontres, هاو l'évaluateur, meilleure observation. هم جورني بار جورني الوغ حنا نعرفوا انه يا اموا ليدر لا عنده مشكل يخرج لك عنده مشكل سينو اون اون لو مي هذا سي لا ليغ اون ليغ اون لي ماتش لا ليغ اون لا جي اون حتى لا جي 27 داكور وليك ار سي احلال سي بشاري اتو هم ليك هذا ليفالواتور هنايا اون تاب اوب اون في سا ليغ 2 اوب اون في سا اماتور On fait ça, interligue. On fait ça, féminin. Qui est tout à fait là. U21. Là, il y a un chargé d'y aller une mise à jour. Chargé de ça. Coupe d'Algérie, Hamlet. Coupe d'Algérie jaune. Parce que le mais... Où il y a, fichier central, oui, on a l'ensemble. Ah oui, parole. Ah, Abab, ça, un. Ah oui, que le nom, prénom, le phare, la lutte, appartement, le niveau, la résidence, les mails. Le numéro de téléphone TAO, date d'entrée, ou bien sûr, le من جملة القرارات المتخذة في هذه السنة تأخير عملية تعيين الحكام وعدم نشر القائمة عبر الموقع الرسمي للرابطة كما تعودنا عليه في السابق قرار يعتبر سابقة في البطولة الجزائرية C'est une décision catastrophique. Pourquoi vous parlez de la Ligue 1 et la Ligue 2 ? Pourquoi vous ne parlez pas du football amateur ? Oui, il y avait des défections dans pratiquement 22 rencontres. Et je défie quiconque, à commencer par la division nationale amateur et l'interrégion en passant par la régionale. C'est catastrophique, oui, les arbitres. Déjeuner les arbitres la veille du match, c'est franchement du n'importe quoi. C'est vraiment du n'importe quoi. Et on a entendu même des arbitres, ils sont au Tirek, ils sont au Tirek, ils sont au Hatou, ils sont au Loulou, ils sont au Bdaya, ils sont au Wurgla et tout. C'est franchement du n'importe quoi. C'est là où il y a l'arbitre, il dit l'arbitre Alger, mais il n'y a pas de souci avec. لكن سي في بون ايدي ندير اون بون ايدي دو سورت كو وعلاه يجي لالجي وديماري من الجي يعرف دو زوغ افون قد يتساءل البعض عن الجدوى من اتخاذ هذا القرار هو الانشغال الذي طرحناه على رئيس لجنه التحكيم السيد خليل حموم لو كان دقيقه ما يكونش كلام لكن انا نقول باللي هذا الاجراء هو سي اون بروتيكسيون بور لاربيتر وانا نقول اذا انا ما نحبش ندخل في المتاهات رشوه وماشي رشوه واتصال ما اتصال لكن احنا شفنا باللي هذا الاجراء مليح للفريق ومليح للحاكم لما تكون ثقه في الاجراء وهذا اللي نقول باللي لما تكون هذه الثقه نظن انه نقول الاقليه اللي راهي تقول ماشي مليحه الاقليه تاخير تعيين الحكام بقدر ما أعجب البعض إلا أنه أثار ردود فعل استغربت القيام بهذه الخطوة أنا راني مع القرار هذا وإن كان مجحفا في حق بعض الحكام الذين ملزمون بالتنقل بعيد عن مقر سكناهم حتى المكان أو المدينة اللي يجري فيها المباراة ولكن الحكم احنا نعرموه وندربوه في البداية تاع المشوار تاعو أنه الحكم التحكيم مهمة نبيلة وتتطلب منك تضحيات من تضحيات هذو خاصة في نهاية البطولة الكل كان يطالب بالحياد وبالتالي اللجنة الفيدرالية للتحكيم بإعادة
تلقى رئيس الاتحاد اللي نحييه على القرار هذا أنه الحكام ما تبلغهمش. لماذا؟ لأنه اكتشف أنه كان أمر بلك كان الناس بلك في المحيط نتاع التحكيم يبلغوا الفرق بشكون الحكم أو جايك أساسي أساسي وين يسكن في الصيف شفت تصل به شفت رانسيبه شفت رخاله شفت أهله شفت رجاره شفت اللي يتعامل معاه وبالتالي يوصلوا الحكم حتى ولو كان في الحكم نزيه أخلاقيا ولكن أنا شفنا الإغراءات في البطولة النص الكبير تاع لي كلوب على بالهم شكون هو يجي اربيتريه انت تقول ما على باله حتى واحد مدي. النص الكبير تاع لي ديز تاع لي كلوب على بالهم بلي ديزنياس اون ساتاك با او على راسين اون ساتاك اون ساتاك او بروبليم سوبرفيسيال فالي اتاكي البروبليم على راسين il fallait régler ce problème à la racine. Mais si tu prends le raconté, ah, c'est bon, là, il a désigné ça. C'est pas évident de construire des choses. C'est plus difficile, c'est plus facile de les détruire. Hein. Vous savez très bien, vous connaissez le dicton, détruire c'est facile et l'art est beaucoup plus difficile. Il y a des efforts qui sont faits et je pense que ça, c'est un effort qui est fait dans le bon sens. Mais s'ils le font, c'est que une partialité dans ce champ-là. Donc il faut quand même dire que la fédération essaie en tous les cas de faire le maximum afin que tout se fasse dans le meilleur des façons. Donc on dirait que c'est l'Ukrainien. Il y a des pratiques pour le meilleur du ciel. Les amis n'ont pas les portables ou ils disent sinon direct. Mais ils ont déjà les portables. Mais t'as dit ça. Donc on a un hâtif. On a un hâtif. C'est un hâtif. محفوظ قرباج رئيس الرابطة الوطنية المحترفة لكرة القدم كان له رأيه الخاص حول القرار أنا بحوث نعرف كل حكم الجديد بما أنه عندي ثقة بحوث حتى إذا كان نعرف واش راح ندير يعني وبالتالي لابوليميك هذه ما لازمش تبقى أنا نشوفه الآن كثير من شكون الحاكم راح يجينا وشكون علاش تحوث تعرف شكون الحاكم أنت مطالب أنك تجهز توجد فريقك الحاكم يجي محيط إذا كان تلعب مع فريق مثلا فريق تاع الوسط يكون من الشرق يجيب له وسط من الغرب ولكن مطالب انك تعرف الحكم علاش الا اذا فيها انا ولكن انا الان انا من شاطر الراي تاع اللجنه المركزيه للتحكيم يا اخي انا كرئيس النادي مانيش مطالب باش نعرف شكون الحكم نعرفه يوم المقابله بعد حادثة الحكم منير بيطام والتي أثارت جدلا واسعا في بداية الموسم سار الشطر الثاني منه على المنوال نفسه فجاءت قضية معاقبة الحكمين شكري بشيران وكذا محمد أمين رزقان قبيل لقاء شباب قسنطينة ونصر حسين داي لتشغل الرأي العام الكروي في الجزائر فتمت معاقبتهما ومنعهما من مزاولة أي مهام أو نشاط له علاقة بكرة القدم قضية طرحناها على رئيس اللجنة التحكيم هنا تفاصيلها قضية نقول بكل صراحة كانت دينونسيشن دان ديريجون وين le à la veille du match où il demande le changement du trio en particulier du l'assistant on a bien sûr Mandjmouch Mbedlou Hakbar il parlait en nous et Taysan et on a يعني طريقتنا نجمنا نتاكدوا انه كان حقيقه الاتصال مع حاكم هذا اللي خلانا انه نغيروا في اخر لحظه الحكمين غيرنا الحكمين لأن الناس المساعدين غيرناهم قالوا علاه غيروا المساعدين ما غيروش فاهم حنا سي بلوس لا فيزابيليتي سي براتيك بارابور نو دو اسيستون في ديبلاسي في زوج وليو يروح واحد بدلنا اثنين ودرنا اثنين اخرين من نفس المنطقه باش يتوانسوا لانه كانت اخر لحظه الحمد لله جات المقابله كما نفس الحال وكل واحد يخلص على واش فيها معاقبة الحكام بسبب قضايا متعلقة بالرشوة هي سابقة لم نشهدها من قبل هل هي بادرة خير تظهر نية المسؤولين في مواجهة الظاهرة أم هي فقط ذر للرماد في العيون رئيس اللجنة الفدرالية التحكيم اللي أثر على أنه معاقبة اتخاذ إجراءات وضعية تجاه أي فيه يعني وإلا اللي ما نقدرش نقول الرشوة ولا على الأقل لمحاباة فريق على آخر فبالتالي أخذوا قرارات ضد حكام واللي مثلوا أمام الانضباط
نظن هما على بالهم عندهم معطيات علاش تاخذوا هذه القرارات واللي يحس روحهم مظلوم فيه من تاع فيه الطعن اللي تقدم بالطعن ماش بوكسي باسكو quand on fait d'abord il faut qu'elle soit transparente et aujourd'hui cette commission d'arbitrage n'est pas transparente on ne sait pas ce qui